مانا تپوس کو چی جی دا چرس خشے دی ما ورتا لے چپکا لے وے کہ تسی کہندے ہو کہ فقیری بوٹا ہے تسی کہندے ہو اس دا دی حکمت حل کنا امرگرو تاوی چھے دیکھیا نے سمجھ گیا ہے ساڑی حقیقت نو اور قربان جاواں تیری جت سی نور زما را ٹوپ کو لا سنا ما سنا زما سب کڑ سمجھ گیا اور زما خبر کی سوچو تسی کہندے ہو کہ فقیری بوٹے میں نہیں کہنا اصل چ ماں غرق کئی چھے مل تسی کہندے ہو کہ فقیری بوٹے اور میرا کی سورزی چی تیری شوی رابلہ مازیگر موز باوشو ماور تغیی چی زی یو خبرہ کی بندیم یو مسئلہ دا ما تغیی چی جی مسئلہ تا توانو آندے دی اسی تا گناہگار پلیت مردار لوکان مسئلہ تا مالنہ نا او مسئلہ توانو نال تعلق رکھ دے ادعو الى سبیل ربک بالحکمہ والموعظۃ الحسنہ وجادلہم باللتی ہی احسن زمون سکار دے چی چا سر جگڑی بکو چا سر اب فساد کو امیشا علماء دیوبن واحد ڈالا دا چی طول عمر پہ ڈزی شوی دی اور دی پچا ڈز نہ دیکھ علماء دیوبند کاروان دے ٹول عمر سپو اور پسی غفلی دی او کاروان چاہتے سے نہیں دی عزیزانو ماور توی چی اغا مسئلہ تا سر تعلق لری ویچی چی مالیو ما شوقہ دا او داغی دعا شقان دی ما شقی او دا او عاشقان دو دی یو عاشق دا سی دی اس عزیزانو کتا سو خیالو کئی محرم کے حکومتم یریگی چی شیعہ سنی فساد ہونیش حلکہ شیعہ سنی فساد دی ولی ہوش ولی زدی ولی فساد ہوکم زکہ چی دا شیعہ سوک منی زما دے پہ خدا قسمی چیزے دے شیعہ و نزیات منم نظر پہ دماغ دا غا فساد بولی کی زد شیعہ ہر مشر منم خو اغا مشر نمانم چه نورو تاوی چه سینه و حدی که جنت تے اخپل ازان لیو سا پیڑم نور کے دائے نمان امام حسین منم چه تورہ پلاس کے وا او جنگ کولو دی یزید فوج سا علی اکبر منم شاہ قاسم منم چی درنبائش پہ ناوے پریخوا او زان قربان کر اغا نمانم چی سوک زان لیو سپیڑ نور کی او دنور بیڑا پو والو والو تباہ کر نو فساد بولی کی فساد نہ کہو بھئی دمرہ خوبا کہو کن دا امریکی نا سڑے راشی زمونگ ملکی زمونگ دا ملک بادشان و سرہ تبادلہ خیال کئی آو دلچسپی کے ماحول میں بات چیت ہوئی نو میری اور آپ کے درمیان میں بھی ایک دن دلچسپی کے ماحول میں بات چیت ہونی چاہیے ہم آ جائیں گے آپ کے امام باڑے میں آپ تشریف لائیں کبھی بیٹھ جائیں گے کیا ہو بھائی حسین کی شہدائی ہم بھی ہیں اور آپ بھی ہیں
वो तेजी ढूंढ लेंगे कि हुसैन किस चीज पे खुश होता है, वो हम भी इख्तियार कर लेंगे, फिर झगड़ा किस बात का। खबर तो रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जमुंग दीन और ईमान दे, दीन और ईमान मोहम्मद पे दिल हम फिदा कर चुके, मोहम्मद पे दिल हम फिदा कर चुके। अब्दुर्रहमान जानी वही वही बुआ दर जहां हर कसेरा ख्याल, बुआ दर जहां हर कसेरा ख्याल, मरा हस्त दर दिल ख्याल मोहम्मद, मरा हस्त दर दिल। और चाड़ की यो ख्याल भी वो अल्लाह जमाने की का ख्याल दे न सिर्फ और सिर्फ द जनाब मोहम्मद रसूलुल्लाह। अजीजान जमुंग दा ईमान कयो करोड़ काल सड़े लगे अल्लाह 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 वही और मोहम्मद रसूलुल्लाह नहीं वेले न तो जन्नत बुई पे हराम दा समुंग ईमान न रजई ता मान शिकायत ते मा सर राशा जमा ता न दे जबदर शमल तब कीनु से तबादले ख्याल खुबू को चिदा कौम वली मुंगा उता सुदलासा द खुदा पक्का हराखता दे। अब या इलाही ये तेरे साथ दिल बंदे किधर जाए कि सुल्तानी भी आयारी है और दरवेशी भी आयारी, वली दावाम द खुदा पर अजीम कहर गिरफ्तार दी हैरान दी चिलारशम नुकम खालारशम यो यो सवई बलबल सवई यो यो सवई बलबल सवई। असली दीन चे दे अगाजी जानो बिल्कुल खत्म शो, गैर दीन न मुंग दीन जोड़ करे तासो है यो मुंस ची चोक प कस्त कजा की यो मुंस दे इमाम शाफिई रहमतुल्ला ले मजहब दे चे फकत कफरा अ काफिर हो यो मुंस, दे इमाम अबू हनीफा रहमतुल्ला ले मजहब दे चे काफिर न दे खुयुफ जील कुफर कुफर तनीज देश हो यो मुंस। तासुरागो रहे पगारी दिन की मुंगदा से मसरूफ यू ची मुंजुन दर मुंजुन राना कजाश कुरान वेली दी अकीम सलाता वला तकूनु मिनल मुशरिकीन मुंस कवे और द मुशरिकानु नमकी खाओ रज बन गो रही उस दरबांदे बला बला नाजिल द रेफरेंडम नन मात खल को वे खलक दर तपतम दी चे दे बचवे सब बचवे अलग ज मात से कारश्ता कति खुशहाली वाला वोट वर्क कति खपे में वर्क बल चप के जब चो का खुशहाल यही वर्जई तासुबह गोर है दा मेम्बरान कारपोरेशन जिंदाबाद द चगी वाली वक्ती चे दात से चलो पोई न शुमपी हा पोई न शुम तासुम पता न लगी जिंदाबाद अच्छा मुर्दाबाद और जिंदाबाद पतन लगी माजीजान उबो गोरा है डाले डाले बखलक राजी और दा खो रो रहा मातो गोरी फैसला शिविदा चे कड़े दे खद एम जोई में उशो कदड़े दे बद दे एम जोई जाई बकम ख्वा फबा بغضب على غضب وللكافرين عذاب مهين بتاسو د بني اسرائيل چل شه هر اورز دربان یو نه بلا نازل شه اغه زخم سټي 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 د بيزو پشان
الا جوړ نه چې بڑا بلا راش الا جوړ نه چې بڑا بلا راش تاسو به خپل زخمونه په خپل ساتئ مونږ سکار دے ریفرندم سره په دې کائنات حکومت حقیقی صرف د خدای د ذات ته کده بل چا دی اعمالکم عمالکم ستاسو عملونا ستاسو عاملان سردار کونین فرمائی کما تکونونا یؤمر علیکم سنگ چیئی دا سی بدر باندی امیران رئیس ند فتو چپ اے دیکھو گو رہی ما تو گو رہی مولانا تپوس کے چی ووٹ سنگ چلو کم اکم گنا دا چی تا دا مولانا تپوس کرے چی اس دیکی دے زان نا دا مولا دو پیازا زوی جوڑ کرو اور آزی دا مولانا با فتوی تپوس کرے زنا کے مولانا دی تپوس کرے چی دا گنا دا کنا دا شراب سکی مولانا دی تپوس کرے سڑے وجنی مولانا دی تپوس کرے غلا کے مولانا دی تپوس کرے رشفت خورے مولانا دی تپوس کرے چی اس راگی جی جی ووٹ ورکم کے نا مونگ چا خبری کتا دا ٹولو گناہونو تپوس ما نہ کرے ہوا کی تا دیر پاک مسلمانے او دا دی مسلم تپوس ما نہ ہوگا بھئی خپل کار کوا دیڑ نہ تپوس کوا زان نہ تپوس کوا دا خو دیر لوی عظیم پولنگ بھئی ستاسو ایمانو نہ دا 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 بیڑی بیمبرانو کی ندی معلوم شی تاسو آغا کسدب قوم نی آغا شرمیدلی نی در پا در خاوری پا سر دی منبرانو دا پارا نگرد دی چیو دلوی مسئلی مانا تپوس که خپرنانا تپوسو که مان تا مغاگو که دا دندان موام چی دا خلیم پا بلاوار مال ملازم سنگا چرک دست خبر زان نا تپوس کوا ستاسو پون دیزا پی اوی باہر رنگے کے خواہی جام میں پوش باہر رنگے کے خواہی جام میں پوش من انداز قدت را میں شناسم وی ارسنگ جامی چیا گندی وا گندا پا خدای قسم زستا دا پندو چال پی جنما مان دا پی خوراو دا سوبا سرحد کل کو خدای راستی زستا سو پندی پی جنما پندی ستا سو ایمان او اسلام علا معلومی گی چی دا مولا او دا خان او دا نواب مقابلہ راشی تا سو ایمان پاگا ورز ما کتلیو چی مفتی عبدالقیوم پلار پا نیکو پا غور نیکو ستاسو دا پیخور خدمت کریو او پا الیکشن کے ولارو او تاسو مونے سونے او سوٹی پکڑ دا پا مقابلہ کی کامیاب کریو پا دی مولیانو تاسو زان بخی پا دی مولیانو یا دا مولا بتا تا دعا کہی جی خدای دی توبہ کی قسم پا خدای کہی در تا کہی جی پا دی خیالم نشی تا سو دا موئی چی تا سو دا خار خلق داوئی جی بجلی گر مولا جڑے نا اے شہریاں پیچھے چیس کے مار دے میں آپ شہریاں خدا دی قسم میں شہریاں شہر کسی دے پیو دا جہگیر تا نہیں گا شہری ہر ایک اس آدمی نو شہری کہن دین جڑا آدمی شہری چھ رہندہ ہوئے میں شہری ہوں زلوی خارے ہیں ز پختون نیم پختون نیم ز خارے ہیں اس ہم یقین را گئے ز خارے ہیں کہ سب بات درتاوئے مول بیزان لگئے خاریانو خبرہ ندا ہوں ندا پی خورو خبرہ دا خبرہ دا دین او دا ایمان دا چھے تا مولا سرکڑی سدی تا سو خپل ایمان پا
په هغه ورځ نه ګورئ چې په دې قاسم علي خان جماعت کې د اختر فیصله وشي او په هغه ورځ ستاسو روجه ای که نه کیوں بھائی روزہ نہیں پاننے بھائی حکومت نے اعلان نہیں کیتا تو ایک طرف تو حکومت دا دشمن ہے تے ہن حکومت نے اعلان نہیں کیتے تے ساڑے منہ تے تو عید نہیں کرنے تے نہ روزہ پکڑ حکومت دی عید نہیں نو توز دا حکومت دا الیکشن پہ خبر کی مانا فتوہ والے ہوئے کہ زما پہ فتوہ دے دل تا عمل کرے خدا فتوہ مانا تپوس کوا او که دلتا فتوه که دی ما تا کنزلی کری وی ما تا دی بدرد ویلی ما تا دی پینچو تی حرامی تی رزیل کیا ہوئی وات میری چی که فتوه پچھنے سوچ لاؤ فکر ہو گئی لنڈے گون دی وقت دا بطیر شی انجام باندے نظر کوئے زمونگا خیرت تباد حضرت لاہوری رحمت اللہ علیہ ما تی تپوس کڑے ہو مجیدہ تاسو پر رسالہ کی راغلی دی چو لاہوریو میں تمہاری قبریں